يا الزاهر لي يا من رايتك مع شارع الستين، يا زاهر لي يا من رايتك مع شارع الستين، ترصد لها مضبوط والقط لها صورة، ترى على بصب وسرد ورا ويمين، تمرك وهي جايتك من جامعة نوره. أبى أشوفها ما شفتها لي 3 سنين، وأبى بالكابد من على الوقت مقوره، عليها آثار من التعب في الوجه والعين، وهي من صباح الله تضحك ومسروره، تغيظ البنات من اكتمال الحلا والزين، ومن أخلاقها تحبها كل دكتورة، علاقتها ما غير مع وحدة وثنتين، سواليفهن ما غير في أشياء محصورة، وباقي البنات من القهر والحقد والشين، يقول إن مغرورة ولا بمغرورة، يغارون منها مير فرق السما والطين، علشانها حلوة ذكية ودافورة، ذكية خفيفة الدم ما تعرف التخمين، ولا عمرها غابت لو تغيب معذورة، وش أقول وأخلي لكن النهاية وين، هذه كلها أسطورة لي قالوا أسطورة، صحيح إنها غابت حوالي 3 سنين، وإحنا علاقتنا من القرب محظورة، لكن الغلا ما زال موجود في القلبين، يبعد إني الإحساس وشعور بشعوره، كبرنا وعشنا والزمن يجمع الحيين، وأنا مكتفي هالحين بالصوت والصورة، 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 بالصوت والصورة، بالصوت والصورة.